سلامات كبرات حوات كما تكونوا كما لهم ግን መከላከያ ምንድነው የሚሰራ? كما لهم كبرات حوات كما لنا سلام كبرات حوات كما تكونوا كما لنا كما ينابلكوا سلام أشدود سلام منيو قالوا من اللو يس هاي مارتا كمي ده حنادين سلام كرن جانجستر لوجوچوا كازانو كمي كازانو سلام اسكي كبرات حوات اسكي حقوسنا اسكي لوبي حقوسنا اسكي تابنا قبرنا حقوسنا اسكي لوبي بزعبا سوفخ نزاربينا كبرات حوات سوفيزم بزعبا سوفيزم بزعبا سوفي كنزاربينا كبرات حوات بزعبا سوفي كنزاربينا سلام تاجين أيرسعكن سلام نابولكي حنتر استمس حسكوا متشم كم دي قد فات فلتواهم كبرات فات سلازي سلام نابلناينا نخلاتكم سلام يبلغكم أقدمي سلام تاي عزو سلام تاي يسدلكم اللخو نايلومي تحستي بزعبا سوفيزم يو سوفيزم دماني كم تتفلطوا زيم دا جبيه بلو دا جبيه لنكره جبيه سوفيزم ناي سومالي دك دارود أبي إرترا بيهر كمسرتي لهم ناي سوفيزم محبر كمسرتي تي أجندة قدرية مالتي بلو سلازي السوفي نايزيوم سوفيزم كنزاربينا خبرات هات معناتو بيهر فلوت ولا جنزول له سلامي سياس بزخونه كبرات هات زيس حادلو اجر ما قدنا تايدل نيرا زيوم عفار ده حنديوم أول 4 ده عندي خبرات عاد هاي لكم دي زيم دقي صومال جبيه ساكوي ነው ማለት ለንቀነ حريقوم አለው በዛውለታይ مس زاولتاي حريقوم አለው ለንቀነ ደቅ ሶማል ዓዶም ተላለይናዮም ካብ ላሊበላ መጽዮኩም ካብ ላስታ መጽዮኩም ብሉና ነሮምሽ ካብ ላስታ መጽዮኩም ካብ ላሊበላ ብሉና ነሮ ኮሚሎም ጽሒፎም መጽሐፍ ንሕና እትልኩ እንු ሕብሮ ደቅ ሶማሌ ሶማላውያን ዳሩድዮም ምስ ቤተሰቦም አርኢናዮም ኢና ኣብ ኣርጎባ ኼባ ክገብሩ ምስ ደቂ ሓቦታቶም ርኢና ሕጅስ እንታይሞ ኢትካ ፈንጂ ተታሒስካ ቤና خبرات حوات ምንቕ ዝብል بزخونه تاب نقبرنا سلام كأني تاب نقبر أجر مجدنا نايلومي أرستي كبرات حوات زيادة بزعبة زي محبراتي أبسلمنا
محبر አሎ زيادة أب كاثوليك سلد فلد دايمبر هجي أب هسكي زيوم كسايد أجبر مبر رأي وكبرات عتجي اوكي جالات هوت جالات بلا زيا زي على بيلا او زي بيلا با كيف الله ده براتات زي كيف الله ده براتات زي زي خستو كي انا طايمنا زي كبراتات زي خستو كليل مستير اوصي خبراتات خليل مستير اوصي ها بينه وبينها زحف مسلم كوني زحف حدا شي عم تقول ابن حزي ما تسكر اه زي انت مالت عبرت لكم حتى سن له عيش له شيء له ما عليه زي كلهم نقرات له جناز بحر له شنو انت مالت زي كل زي سبات له يا دراني فطني هذا انا بعين ريا غيرت عكس زي جن فلت مال شو ايرد عني نركون ايش قرات له نبر نحنا ونا يفلتنان خليل أبين فلت نحنا انتاي وردنا نحنا ونا انتاي فلتنا أنا وانتاي فلت صوفيزم انتاي فلتنا مولد النبي كبعال مولد النبي قال يوم كسايو بدعيب له مولد النبي أي قبلوني ممكن زوم أبي أرتاز مولد النبي بعلي محمد صلى الله عليه وسلم ذكري هجي خميس يا قداي زي مالس أب سعود عرب جينا يبعلون يوم كبرات فات أب سعود عرب تخيط كاف أو لا أي بعلني then what is بزعباز قداي زي أفلط أنا تصبوعي حاف قبل كبرات فات بزحيت الجرمو تي أب صوفيزم زبال أب إسلامنا زيوم زلو أب شيعة أب سني الله محبر مالتي بحصر زبالة محبري أبت محبر جين إن حدا الشيخ مسرات اللي هو تي الشيخ نعود مسراتي نايت الشيخ مالتي كمزي انتاي مالتي كمزي محبر قدس جرجيس محبر أمن أرجاوي اللي هو جن أمنت ناتو تابوت قدام اللون أي أمن أرجاوي محبر أب كله بيت حسنات بسمو يسرح أب عمد كا يذكر نقدر تقبرلو ورحون أب حنت ورحون أمن أرجاوي لومي كندا يعني 14 ده بأقوى أصرح جيز 14 ده خبرات فات 14 أمن أرجاوي يبلوها قدس ميكائيل تبل قدس جرجيس تبل جرجيس هم بلاي لهم دهم خبرات فات دك جرجيس هم بلاي تلهم جرجيس هم بلاي كم مالت يجي جرجيس هم بلاي كا جرجيس قدس جرجيس لالي بلايو أبن أمنة أب إثيوبيا دلو تي زعبي تابوت لالي بلا دك جرجيس هم بلاي تلهم أب لالي بلا تشرش دلو ناتو دك جرجيس هم بلاي تبلو مالتي سنبت جرجيس هم بلاي ده سام مدينة علم ده زي سنبت صار لالي بلا خا حدق تتنكا زلالي زي جرجيس هم بلاي خاصة ولا زي مدينة علم ده
ሕጂ እዚኦም እንታይ ኣለዉ ክብራት ሕዋት ከምዚ ናይ ቅዱስ ገርጊስ ዝዝክሩ ኣለዉ ገለ ገርጊስ መን እዩ ቅዱስ ገርጊስ ዝበሃል መን እዩ ቅዱስ ገርጊስ ወታደር እዩ ጆርጆ ዝበሃል ናይ ሮማ ወታደር ዝነበረ እዩ ግን ብስሙ ሕጂ በታርሳና ትስራሕ ካልእ ስራሕ ኣብ እስልምና ልክዕ ከምኡ እዩ ሕጂ ኣብቲ ካቶሊክ እንተሪእናዮ ብዙሓት ማሕበራት ኣለዋ ክብራት ሕዋት ብዙሓት ማሕበራት ዝተመስረታ ኣለዋ እዚአን ማሕበራት እዚአን ከዓኒ ነቲ ካቶሊክ ክብርታት ይዝርግሓ ንሃይማኖት ከዓኒ ሕጂ ብዚ ቅዱስ ሳን ብሩኖ ኦፍ ኮሎኝ ወዲ ኮሎኛ ፋውንደር ኦፍ ኦርደር ኦፍ ካርቱሽያንስ ይብል ማለት እዩ ኦርደር ኦፍ ኢማኩሌት ኮንሰፕሽን ናይ ድንግል ማርያም ብፍላይ እዚአን ደናግል ዘለዋ ማለት እዩ ከምኡ ኣሎ ማርያ ቪቶሪያ ዲ ፎርናሪ ስትራታ ዓዲ ጣልያን ባይዘወይ ብዙሓት ክሳይ ዘለዋ ፍራንሲስ ኦፍ አሱሲ ፍራንቼስኮ ቅዱስ ፍራንቼስኮ ክበሃል ሰሚዕኩም ዘለኩም ክብራት ሕዋት ኣብ ኤርትራ ሕጂ ብዙሓት ቅዱስ ፍራንቼስኮ ቤት ትምህርቲ ፍራንቼስኮ ገለ ዝበሃል ኢኻ እዚ ሰብ እዚ መን እዩ ስለምንታይ እዩ ማሕበራት ብስሙ ተመስሪቱ ንዕኡ ናቱ ክብርታት ከዓኒ ደቂ ተባዕትዮን ደቂ ኣንስትዮን ዝቆመ ማሕበር ኣሎ ብኤርትራ ንኣብነት ኣብ ሙሉእ ዓለም ኣሎ ፍራንቼስኮ እዚ ካፑቺኒ ማሕበር ካፑቺኖ ማለት እዩ ሕጂ እዚታት ኣብ ናይ ካቶሊክ ሕጂ ፀገም ኣይኮነን ወላ ብኦርቶዶክስ እውን ተመሳሳሊ ማሕበራት ኣሎ እዩ ሕጂ ሓንቲ ንኣብነት እዞም ኦርደር ኦፍ ፍራይርስ ማይነር ተዳመፂና ፍራንሲስ ኦፍ አሲሲ ዝከረኒ ቀደም ንኣሽቶ ከለና ብቲ ኤላበሬድ በታርሳን ንኸይድ ሞኒ ፊልም የርእና ነይሮም ናይ ቅዱስ ፍራንቼስኮ ንበኪ ነርና ሽዑ ክብራት ሕዋት ንበኪ ከም ሕሱብ ንበኪ ነርና እቲ ናቱ ማለት ሃብታም እዩ ነይሩ ሽዑ መንፈስ ቅዱስ ወሪድዎ ካብኡ ሽዑ ነቲ ናቱ ሃብቲ እቲ ኩሉ ዝነበረ ራሕርሒው ከገልግል ንድኸታት ከኣሊ ኣቢሉ እዚ ሕጂ ትሪእዎ ኣለኹም ስእልታት እዚ ናይቲ ማሕበር መግለፂ እዩ ናቶም ክብርታት ዝገብሮ ሕጂ ንዓኻ ግን ኣምላኽ ከም ገይሮም ይነግሩኻ ማለት እዩ ክብራት ሕዋት ሕጂ እዚ ማሕበር እዚ ክንፈልጦ ልክዕ ተመሳሳሊ ሕጂ ኣብ እስልምና ኣሎ ዶ ዝብል ሕቶ እዩ እዚኦም ማሕበር ካፑቺኖ ዶም ፍራንሲስ አሲሲ ኤንወይ እስከ ኣብ ድሕሪት ክንምለስ ንምንታይ ሕጂ ዘተሓዘኩም ዘሎ ክብራት ሕዋት ገሊኦም ማለት ከምዚ ሳይ ኣለዎ እንዲኦም እቲ ነገራት ሓደ ብዙሕ ምስጢር ከም ዘይኮነ ክንፈልጦ ኣለና ኣብ ኦረዲ ኣብ ናይ ካቶሊክ ዝፀንሐ እዩ ኣብ እስልምና ድማኒ ኣሎ ከም ብዙሓት ራእይዎን ማእለያ ዘይብለን ናይ ካቶሊክ ማሕበራት እየ ዝሪኦኩም ዘሎ ማእለያ ዘይብለን መኣስ ተመስሪተን መዓት ናይ ካቶሊክ ማሕበር ብጣዕሚ እዩ ሓያል ዝኾኑ ማለት እዩ እዚ ሕጂ ያዕቆባውያን ጀስዊት ኣብ ኤርትራ ሕጂ ዘለው እዚኦም ኣቡነ ያዕቆብ ዝበሃል ዝመርሖም ኣብ 1540 ዝተመስረተ እዩ እዚ ከዓኒ ንሪኦ ጨንፈር ኣብ ኤርትራ ኣለዎ ብብዝሒ ኣብ ሙሉእ ዓለም ከዓኒ ብጣዕሚ እቲኦም ዝበርትዑ ዝሓየሉ እዮም እዚኦም ጀስዊት ያዕቆባውያን ደቂ ማሕበር ያዕቆብ ማለት እዩ ማሕበር ኢየሱስ ክርስቶስ ሶሳይቲ ኦፍ ጄሱስ ተባሂሎም ይፅውዑ ማለት እዩ እዚኦም ብጣዕሚ ኢግናቶስ ኦፍ ሎዮላ ኣብዚ ፈረንሳዊ እዩ ብጣዕሚ ሓያል ማሕበር እዩ ብጣዕሚ ብርቱዕ እዩ ትሪእዎ ኣለኹም ልክዕ ከምቲ ካብ እስልምና ደ ወሲዶሞ ወላ ይደነው ተመሳሳልነት ኣለዎ ምስቲ ናይ ምስልምና ባይዘወይ ሕጂ እቲ ኣብ ናይ ካቶሊክ ንኣብነት እቲ ብዕድመ ዝኣረገ እንተልዩ መን እዩ መብዛሕትኡ ኣጉስቲናስ ካኖንስ 4ይ ክፍለ ዘመን ሓንቲ ላ እንተዘይኮነ መብዛሕትኦም ኣብ 12 ክፍለ ዘመን ዝመፅኦም ክብራት ሕዋት ኣብ 12 ክፍለ ዘመን ዝመፅኦም ብዙሓት ግን ኣለዉ ዘናይ ቴምፕላርስ ዝበሃሉ ኣለዉ ካልእ ብዙሓት ሓያላት ማሕበራት ከም ዘለዉ ክንፈልጥ ኣለና ማለት እዩ ሕጂ እዚ ስለምንታይ ዝእትወልኩም ዘለኹ ኣትሊስቲ ገሊኹም ኣለኩም ክዛረብ ከለኹ ከምዚ ምሻሎ ፍሉይ ዝበለ ዝመስለኩም ከሎ ባይታ የደጣጣሓልኩም ዘለኹ ማለት እዩ ስለዚ ኣብ ካቶሊክ ኣሎ ኣብ ናይ ኦርቶዶክስ እውን ኣሎ ኣብ ናይ ኣረጋዊ ኣቡነ ሊባኖስ ኣቡነ ፊልጶስ ናይ ደብረ ቢዜን
ናይ እንዳ ማርያም ማዕለያዝ እንዳ ስላሴ እንዳበልካ ማሕበራት ኣለዉ ክብራት ዋት ሕጂ ኩሎም እቶም ማሕበራት ብዝተፈላለዩ መገዲ ነናቶም ጉዳቤታት ነናቱ ቅርፂ ክሰክሉ ክእል እዩ ነናቱ ገድሉ ክህሉ ክእል እዩ ንኣብነት ኣብ መወዳእታ ግን ነቲ ክርስትያናዊ ህይወት ንኣብነት ናይ ኦርቶዶክሳዊ ህይወት ይክስክሱ እቶም ካቶሊክ ናይ ካቶሊካዊ ህይወት ይክስክሱ ኣብ ናይ እስልምና ከዓ ተመሳሳሊ እዚኦም ሱፊዝም ዝበሃሉ ከምኡ እዮም ሕጂ ኣብ ናይ እስልምና ፍሉይ ዝገብሮ ግን ሓደ እንታይ እዩ እቲ ሱፊዝም ሕሰቦ ክብራት ዋት ኣብ ማሕበር ናይ ንኣብነት ማሕበር ካፑቺኖ ንኹን ንበሎ ኣብዚ እንታይ ካፑቺኒ ብራዘርስ ከም ጻልኩሞ ኦኬ ካፑቺኒ أبيل لي براذر فراتيلي أوكي أبزوم نابنت كلمة سجي ناي محبر كابوتشيني زوم نوسات كبرات عاد حجي زوم محبر كابوتشيني أب إرترا ناتوم على باب سالوم ناتوم مأكل لهم كاتدرال أسمارا بعبيو أنت أول سنايا أسمارا كاتدرال ናይ ኣስመራ ካቴድራል ሕጂ እንተዳወስና ክብራት ዋት ኣቤል ኣስመራ ካቴድራል ሕጂ እዚኣ ኣስመራ ካቴድራል ሕጂ ንኣብነት ወሲድናዮ ናታ ማሕበር መን እዮም ዝውንንዋ እቶም ማሕበር ካፑቺኒ ማለት እዩ ሕጂ እዚ ንሶም ኣብልዋ ኣብ ሙሉእ ኤርትራ ጨንፈር ኣለዎም ሕጂ ሓንቲ ማሕበር ናታ ማእከል ኣለዋ ኣብ ሕጂ እቲ ማእከልነት ናቶም ቀንዲ ናቶም ሓላፊ ዝቕመጠሉ ኣብኡ ዝመሃርሉ ካብኡ ከዓኒ ጨናፍር ከፍቱ ኣብ ኤርትራ ዘሎ እዩ ሕጂ ኣብ ናይ እስልምና ንምፃ ሕጂ ኣብ እስልምና ተመሳሳልናቱ ሱፊዝም ገብር እቲ ሓደ እንታይ እዩ ፍሉይ ዝገብሮ ክብራትዋት ኣብ ናይ ካቶሊክ ንኣብነት ንፁራት እዮም ማሕበር ስኻ እንተኮይንካ ንዓኻ ጥራሕ ዝምልከት ስለዘይትምርዖ ደቅኻ ወይ ገለ ድበሃል የለን ደናግል ኹን ወዳት ሕጂ ኣነ ብመንፈሳዊ ሕውነት ትፈጥር እቲኦም ደቂ ማሕበረይ የሕዋት ኢና ብራዘርስ ኢና ስድራናት ናይ ኣባላት ናይቲ ማሕበር ከይኮኑ ክእሉ እዮም ሓወይ እውን ሓወይ ንዓይ ብስጋ ካልእ ማሕበር ክህልዎ ይኽእል እንተ ደኣ ካህን ኮይኑ ቀሺ ኣብ እስልምና ግን ከመይ ክብራትዋት ኣቦኻ እንተ ደኣ እቲኣ ማሕበር እቱ ኮይኑ ብምልእ እቲኣ ገዛ ማሕበር ትኸውን ማለት እዩ ሕደግ እቲኣ ገዛ እቲኣ ቀቢላ ብምልእቲ እውን ማሕበር እያ እቲኣ ቀቢላ ብምልእታ ማሕበር ሓደ ትኸውን ማለት እዩ ሕጂ እንታይ ገብሮ ማለት እዩ መላለይ ከዓኒ ብንፁር መፍለይ ይግበረሎም ማለት እዩ ናቶም ካብቲ ካሊእ ፍልይ ዝገብር ኣለባብሳ የርእዩ ወይ ገለ ማለት እዩ ሕጂ ኣብዚ ክብል እሞ ካፑቺኒ ኦርደር ኦፍ ፍራይርስ ኦርደር ኦፍ ማይነር ኦኬ ካፑቺኒ ብራዘርስ ኣብዚ ከብዝኣልኩም ደለየ ብራዘርስ ኦኬ ኣብዚ ክንመፅእ ወይ እዚኦም ንረብፃ ሕጂ እዚኦም ረኣይዎም ክብራት ዋት ኣለባብሶም ትሪእዎም ኣለዎም ክብራት ዋት ኣለባብሶም ረኣይዎም ሕጂ ፍሉይ ልብሲ ኣለዎም ነቲኣ ማሕበር ዝገልፅ ካብቲአን ካልኦት ማሕበራት ዝፈልዮም ማለት እዩ ኣብ መዓልታዊ ህይወቶም ከዓ ይለብስዎ ኣብቲ መዓልታዊ ህይወቶም ኩሉ ግዜ ምስኦም እዩ ልብሶም እዩ ኣካል ናይቲ ቫልዩስ ክብርታት ናቶም እዩ ንሱ የንፀባርቁ ማለት እዩ ሕጂ ኢማጂን ክብራት ኣሕዋት እዚኦም ኣብ ኤርትራ ዘለዉ ማሕበር ካፑቺኒ ናይ ካቶሊክ ንሕና ካፑቺኒ ኢና ንበሃል ስለዚ ብብሄር ፍለጡና ኣብ ኤርትራ ክብሉ ከለዉ እዚኦም ኣብ ኤርትራ ዘለዉ ክቡራት ኣሕዋት ንሕና ክርስቲያን ኢና ካቶሊክ ኢና ግን ንሕና ፍሉይ ኢና ማሕበር ኣለና ማእከል ኣለና ኣነባብራና እውን ገዳማዊ ህይወት እዩ ስለዚ ንሕና ብኤርትራ ክንፍለጥ ንደሊ ኣለና መንግስቲ ኤርትራ ክፈልጠና ኣሎ ኣብ ቅዋም ኤርትራ ክፅሓፍ ኣሎ ብዛዕባና ኢሎም ክዘረብካ ከሎ ኢማጂን ማለት እዩ
يحواتهم بزيوم يحوات الجم بمنفساوي يحونت يدلهم that is what it means brotherhood أبناء جبي حجي تزارب كان تايم زي كان تهلكم نخ براتوات imagine جبي زيم دقيق قبيلة دارود لك عكومي the same انتاي قبرو حجي زيوم كم زفولي بيهر كوينة مو أربعة مالت كتالولو مالتي when it is not محبري هذا ودز محبر كهون خل كي كون خل أبس لمنا جين دارجة هول جزيت السدرابيت تتحيزي ده أتوت محبر فلتو أي فلتو ناب بخات ملكات الصعبة مالتي حجي إيماج تقدلو جبي حجي أبي إثيوبيا أب صومال لو أب كلن دم دلو جبي أب جيبوتي لو أب السودان لو أب جبس لو جبي أب إرترا حجي مأكلكو قبرو دولي بناتهم مسجد عباي كمزي كاتدرال ترياتهم كبراتوات كمزي كاتدرال ناس مرة عباي مأكلكو قبرو دولي it's very simple كو قبرو كو خوليهم جي تحت دلو تيانا اسمارا مسجد كنت ايا اسمارا جراند موسك ازي جراند موسك بس مرة دلاسي بلتهم دي قلي خاتبلو كبراتوات ازي هذا انتهي كميد ازي اي تملكتهم دي انه كلهم قلي خاتبل شو كبراتوات زي اسي تايد زي مسجد زي نحن هذا اسلام حدا ندير مثلنا نيرو قلي خاتبل سنتهي زي اسي نخلهم انت اسلام عندي يا برادر اسلامي نو اجي حدا يسجد قبو اسلامي تخوي نجي كومي يكون ناتوم نتنتصوم دا عملوا له فاليوز دسب كل بوتا يدوليو نتي ناتوم كبرتات قالوا نسوم بروموت تجبروا اسلمنا خوينا جي نسوم بفولي دسرحلو نتفتات على خبراتوات سلازي ماكلنت يدليم كمزي أبس مراندا أمنا أرجاوي إندا هيدانا مهرت إندا قلة تبعير زمكال أبتو أرثوذكس حاجة كتبل تقلقين أبو خلو أمنا أرجاوي منيو زبل حتو أمنا أرجاو خمزين كمزينيو قدس مكيل مني كمزينيو أبتي كريستناز قبروا أبركتو بو مسارات قدسنا رغبو ويتي أمالختي أبناء سلمنا كأنت ما سألو خوينو وحاد الشيخ إذا شيخ زي عبي شيخ كوينو نفعو انت تقفل بزحات ما مهيرو دوكو مالت بزحات بمفساو أبو خوينو بزح قرآن زمهر زنبري عبي فلات انت نيرو إذا سبزي بسمو محبري مسرت إذا محبري زخاني كل جزية سنسلت حيزو التخبرتات ناتو إن أتصلي خيد بايزوي يقر مقدي كحتكم سلمتها زي مسجد زي راشدون خليفة تبعيلا كبراتوات شمات فلطواتهم صحفوا رئيس تحتين على يكون جيروكم راشدون خليفة تبال كبراتوات راشدون خليفة تبال زي بس مرض الله راشدون خليفة فلطواتهم كبراتوات اسكين فلطوت وين حدا قبروا لي راشدون خليفة سلمتها راشدون خليفة تبعيلا زي مسجد زي سلمتها راشدون خليفة تبعيلا راشدون كنتاي مالتيو حجب بزح تسب مسجد يلو تراح اشماتون بزح حيتفلطوني خا ابناي كريستنا يفالالا يفلوتي ابناي سلمنا جين اشمات الله ازي حجي راشدون الخلافه مالتيو كابتوم مجمريا راشدون زنبره دحري ناي محمد مماتو استمسرتي خليفتي مالتي اذا خليفتي زخاني بزح تاريخ يزلو ناي خليفت مالتي كم مجزات مالتي جزات عد عرب زنبره سلامتاي ناي عد عرب شي مهيبو ما نسو كم كله كريستناون كم اختبلوا تخليهم جن نفلاتان اتخليفت زبل اما كل اسمره خم زلو فلوتو راشدون خليفت مبزحتو قات ناي مسلم برازرهود اقاوما دلو معناتهم مسلم برازرهود انتام زبلو نحنا عبتنا قدم مجمريا زنبره ابونو ملاسيم زبلو زوم الاخواني سلازي ابس مرا زلو
ጽልዋና አልአኽዋን ስለዘሎ ሙስሊም ብራዘሩቲ ኣብቲ ግዜቲ ኣርባዕታት ክህነፅ ከሎ ነይሩ ምናልባት ኤኒዌይ ኣብቲ መሰረታዊ ዝኾነ ድሓር ምናልባት ኣሰሓባ ብኤርትራ ኣትዮም ኣብ ኢትዮጵያ ገለ ስለ ዝበሃል ንሱ እውን መግለፂ ክኸውን ይኽእል እዩ ብዝኾነ ካልእ መዓልቲ ክንገብሮ ኢና እዚ ትንክፍ ከብል ሕጂ ናው ኮምፔር ካቴድራል ኣስመራ ኣላ እዚኣ መስጊድ እዚኣ ነቲኦም ጀበርቲ ትውክሎም ድያ ክቡራት ኣሕዋት ከም ምውካል ናይ ሙስሊም መስጊድ ብምዃን ትውክሎም ትኽእል ትኾኑ ኩሎም ሓባር ግን ናይ ጀበርቲ ናቶም ፍልይ ዝበለ ማእከል ክገብሩ ደልዩ ከምዚ ናይ ካቶሊክ ዘሎ ማለት እዩ ናይ ካቶሊክ እቲኦም ማሕበር ካፑቺን ናቶም ኣለዎም ካልኦት ድማኒ እንዳ እዚኦም ተራዳእያን ዝበሃሉ ላሳለ ዝበሃሉ እዚኦም ካምቦኒ ዝበሃሉ ነናቶም ኣለዉ ካምቦኒ ሕጂ ቤት ትምህርቲ ባርካ ኣለዉ ካምቦኒ ዝበሃል እምበር እንተ ደኣኒ መሰረታዊ ቁሩብ ኣትሒዘኩም ኮይነ ክቡራት ኣሕዋት እዚ ኣርእስቲ ዝስፍሕ ስለ ዝብል ኣነ ሕጂ ተራ ንተራ ሰባት ፎር እንታይ ብልዎ ከም ተራ ኣይተሓዝለይ ካባይን ላዕሊ ፍልጦ ዘለኩም ክትህሉ ትኽእሉ ኢኹም ግን ከዓኒ ከም ተራ ካብ ዚሮ ኣትሒዘ ኩሉ ግዜ ይዛረብ መታን ሓፈሻዊ ንቕሓት ንኽንሕድር ክቡራት ኣሕዋት ስለዚ እዚ እንተ ደኣ ኣተኣሳሲረልኩም ኣብ ናይ ካቶሊክ ብዙሓት ማሕበራት ከም ዘለዉ ኣርአኩም እየ ኣዝዮም ብዙሓት ማሕበራት ኣብ ካቶሊክ ከም ዘለዉ ረኣይዎ ኣብ ቻት ጂፒቲ ሓቲተ ፀኒሐ ክቡራት ኣሕዋት ቻት ጂፒቲ እዚ ናይ ኢሎን ማስክ እዚ ግኾክ ዝበሃል ኣሎ ክንደይ ሱፊ ማሕበራት ኣለዋ ኢለ ሓቲትያ ነይረ ብዚ ቻት ጂፒቲ ኣብ እንታይ ኢልኒ ኣብዚ ቻት ጂፒቲ ምስ ሓተትኩ ከምዚ ትሪኦ ዘለኹም መልሲ ሂቡ there is no single definitive number of Sufi orders ውሱን ዝኾነ ቁፅሪ ክንዚ ዝበሃል ናይ ሱፊ ማሕበራት የለን ይብል known as ታቅያ እውን ብሎ እዮም ወይ ጥሮ as a count varies depending on how one defines an order እቲ ማሕበር ብኸመይ እዩ ንኣብነት ቃድርያ እንተኢልና ቃድርያ ብትሕቲኡ መዓት ጨናፍር ኣለዎ እቲ ቃድርያ ዝበሃል ክዛረበሉ የሎሚ እዚኦም ናይ ጀበርቲ ሕጂ እንተተጋጌም መፅኡ ክሳይ ብሎም እምበር ኣብቲ ቃድርያ ዝበሃሉ እዮም ዝኣትዉ ስለዚ ብዙሕ ኣለዎ ማለት እዩ whether including major historical lineage active branches ንጡፋት ኣለዋ ገሊአን ከዓ ዝደኸማ ኣለዋ ካብ ዓዲ ናብ ዓዲ እውን ይፈላለዩ Sufi orders emerged formally from the 12th century ኣስተውዕሉ ክቡራት ኣሕዋት እቲ ልክዕ ከም ካቶሊክ ወላ ኣብ ካቶሊክ ኣብ 12 ክፍለ ዘመን ጀሚሩ ኣብ እስልምና ከዓ ልክዕ ኣብ ተመሳሳሊ ግዜ ኣብ 12 ክፍለ ዘመን ጀሚሩ ስለምንታይ ይመስለኩም ካቶሊክን እስልምናን ብዙሕ ዘራኽብ ከም ዘለዎ ፍለጡ ክቡራት ኣሕዋት ኣብ ካቶሊክ ኣብ እስልምና ብዙሕ ነገራት ዘራኽብ ኣሎ ብዙሕ ዝራኸቡ That's why the fatwa እዮም ካቶሊክ እስልምና ካፋትዋ እዮም ጽቡቕ ሰብ ኦርደርስ ስለዚ ኣብ 12 ክፍለ ዘመን ከም ዝጀመረ እቲ ቀንዲ often branching okay scholars and sources generally describe Sufi orders as numbering in the dozens to hundreds በብዙሕ ማለት by the mid 20th century ኣብ 20 ክፍለ ዘመን orders reportedly numbered in the hundreds with millions of numbers worldwide ሓንቲ ማሕበር ብዙሓት ኣባላት ክህልዋ ክእል እዮም ኣብ ግብፂ ንኣብነት ክሳብ 60 ዝኾና ማሕበራት ኣለዋ ይብለና ማለት እዩ ኣብ ግብፂ ጥራሕ ኣሎን ኢን ኢጅፕት እቲ ቀንዲ ናይ ማሕበራት መደበር ዝኾነት ግብፂ ኣኽብራት ግብፂ ቀንዲ ናይ እስላማዊ ሱፊ ማሕበር ዝኾነት ግብፂ እያ ልዕሊ 60 ዝኾነ ኣብ ግብፂ ኣለዋ ኣብ ሱዳን እውን 40 ዝኾነ ኣለዋ ይበሃል ማለት እዩ ክሳብ 40 ዝኾነ ካብ ሱዳን ኣለዋ ኣብ ኤርትራ ክንደይ ኣለዋ ዓበይቲ 4 ኣለዋ ይበሃል 4 ሓባ ምክንያቱ ከም ትድለ ስለ ዘየለ ኣብ ኤርትራ ፍሉጣት ማሕበራት 4 ናይ እስልምና ማሕበራት ኣለዋ እቲ ኣፃሊ ዝዛረበላ ካብ ዓቐን ላዕሊ ዝደጋግማ ኩሉ ግዜ ክብራቶ ናይ ኣልምርቃኒ ከሰላ ዘላ ሓንቲ ኣብ ኤርትራ ጨንፈራ ዘለዋ እያ
እንዳ ختمية مالتي كسلا قدري بهاللو لو متنكف كبلا كاب عراق زمزو اب عثمان جزي اوتومان امباير حجي كم تفلطوه براتوات اب اوروب اي معناتو تركي اوروب اي حجي صلوا نايتي كاثوليك نيرو مالتي حجي ببزحي اوتومان امباير ها ابوشتو بزحات محبرات افلطوه بنير كم زناي كاثوليك فرنسا كبابي 160 زخنا نطفات محبرات اب جزي اوتومان امباير ينقسقاسا خمس نبره ازي جروك ناي ايلون ماسك زي artificial intelligence ويب سايت ناي chat GPT يحبر مالتي امبار انت قداميتي من يا اخي كابتي قد حجي قال ايتي حتى حديتي يوم مالتي انت قداميتي بوقعي مالتي قداميتي محبر ابسلمنا منيا صوفي الى قاحتي انتي chat GPT ندغرا نسانتايلن اذا قادريه يتي دت انت قدمي نيرم كخونو خوليوم انت خونجين ازوم قادريه دبالو اتم بسرع كوينو زحيله قرصن ابالاتون سرع تمرتاو غلغلوتن ناي ميشن كاني ناي تلوخو ناي اسلمنا مسباخ نتفتاس غبر قادريه also spelled qadri or qadriya is widely regarded as the first formalized the Sufi order or Tariqa. It was founded by the influential Hanbali أبزغ من البات حنبلي أمنا السنة تي ناتهم 4 حنفي شافعي مالكي حنبلي زبالو عينة لو سبات يوم نصوم نتناتهم تيولوجي زختولو مالدي كم زي أمناي كريستنا ساينت أغوستيس قال ناتهم هذا الصواع مالدي حجي أمنا كاثوليك ساينت أغوستيس زبال قالو أبوتات نايتي كريستنا زبالو لو تيوم قدامو أبوتات نابنت أب أرثوذكس فلوت آتيوم أب سلمنا أنا أبوتات ناي سلمنا وكتب لهم تخيل زيهم بعل حنفي بعل مالكي بعل شافعي قال حجي نصوم زصحفو نجارات قوم زخونه كاب قرآن سمركوسه ناتهم ناي جزاء رسوم زحوسلو حقتات سلمنا بفلا شريعة علو قال حجي نحنا ناي حنبل نختلي نابلو قال يوم ناي حنف نختلنا قال يوم ناي مالكي قال يوم نابلو ياخذو حنبلي اب زين نطفات ابالات ناتو اب سعود عربي زناي وهابيزم مالتي anyway بزح زربا خينوح ازيوم قادري يزبحالو من يوم كبرات وات ازيوم قادري زبحالو من يوم ابناي اسلمنا انبار تمسسالي تي ناي صوفيزم سلطات تريو لهم مالتي لك حكم تناي كاثوليك بزح زفلي يبلون تابنا قبرنا خبرات وات از حجيت ناي صوفيزم قال اسلمنا حجي سلطات يقبلون يوم قال يوم جينص اجا ما يكون ولا ناي محمدون اب شيعة سئل ديبيكت خوني كبرات فات حجن محمد اب قال اسلمنا زخون سئل كل يبلون يلوم سئلي حرامي زخون المسلي اي فقدني اب ناي سن انت مزينا سلازين ابنت ناي املاح سئلي مسلنا املاح ناي محمد ديو ناي زخون نجر سئلي نجرات كمزي كريستنا زغبر كاثوليكن اورثودوكسن اب اسلمنا قبول اي زيوم سني قبول ايكونن يبلو اب شيء انت مصيناكين ناي محمد كيترفون سئلي اب غزوم غبرو هجي اب سئلي اب دحريوم سئلتات دلطفلو قال مسلم مالتي ولا بيرترامان اب تغزوم قال كمزي قدسات عينت ناي سئلي ناي مسلم دلطفريخ مالهم اب ارتراح جي قال غزاو تتريخا اب قالي اب دخون اب ناي بعل سعود عرب تبصينا وهابي زخونه سئلي فقني صحف ناي قران كالي طاستات قال زلو بالطاستات اب غزاحات لطفي يقالي عشان كاين ناي كمزيتات قدسات بهالو يزوم عبيتي مرحتنا هيمانوت اسلمنا دايكونس سئلنات كاما ناي كاما سئل اي فقدني كبرات اب قاليو مالتي حرامي سئلسي حرامي التلفزيون حرام زبالولو الله تلفزيون اب غزا مالتي سئل ودمئل ما راح جيجن it is impossible internet زي تقام سلازي له it is impossible مالتي anyway ابتنت بيك نحلف كم زتروا دلهم
እዚ ናይ ሱፊዝም ይልክዕ ተመሳሳሊ ኣብ ናይ ካቶሊክ ዘሎ እዩ ከምቲ ዘርእየኩም ፀናሕኩ ሕጂ ኣበይ የርእየኩም ፀኒሐ ስለዚህ እዚ ትሪእዎ ዘለኹም ሕጂ ሓደ ናይቲ ሱፊዝም ኣገባብ እዩ ዛውያ ገለብልዎ ኢኒሽየት ትገብሮት እክብ ኢሎም ሕጂ መስጊድ የድልዮም ክቡራት ኣሕዋት ናቶም ኣገባብ ናቶም ስርዓት ስለ ዘለዎም ኣብቲ መስጊድ ድሕቱ ኢሎም እቲ ናቶም ስርዓተ ኣምልኾ ናብ ኣምላኾም ዝብልዎ እቲ ናይ እስልምና ማለት እዩ ፍሉይ ቦታ የድልዮም እዩ ውሑስ ቦታ የድልዮም እዩ ማእከል የድልዮም እዩ እቲ ናቶም ዝኣምንሉ መገዲ ክኽተሉ ማለት እዩ ሙስሊም እዮም ቁርኣን እዮም ዝኽተሉ ግን ኣብቲ ከምዚ ናይ ክሳይ ማለት እዩ ኣሎ ስርዓተ ኣምልኾ ናትካ ማለት እዩ እቲኦም ካቶሊክ ኣሎ ኦርቶዶክስ ኣሎ ጴንጤ ኣለዉ ነናትካ ኣምልኾ ኣብ እስልምና እውን ተመሳሳሊ ከምኡ ክቡራት ኣሕዋት ሕጂ ገሊኦም ሕጂ ነንሕዶም ዝኳናኑ ኣለዉ ብዝኾነ ሕጂ ናተይ እሺ ይኮነን እዚ ንሕና ሱፊዝም ክንብል ከለና ግን እንታይ ማለት እዩ ብዓቕመይ ነቲ ሰብ ንኸፈልጥ ዝሕገብሮ እዩ ማለት እዩ እምበር ከምዚኦም ትሪእዎም ዘለኹም እዚኦም ሓደ ሕጂ ንኣብነት ኣበዮም እዚኦም ኣብ ገሊኦም ዝርከቡ ካሊእ ኣበሎ ናይ ደቂ ኣንስትዮ እውን ኣሎ እዚ እውን ናይ ደቂ ኣንስትዮ ክቡራት ኣሕዋት እዚ ድምፂ የለን الملك العلام والشكر لله لهذا الإلهام المنع علينا بمدح إسلامه سيد الأناس داوس الكرام لولا ولدنا بيتي ظلامه عليك السلام ስለዚ ብዙሕ ነገር ክትረኽቡ ትኽእሉ እዮም ኣብዚ ግዜ እዚ ዘበና ሓበሬታ ስለ ዝኾነ ሱፊዝም ኢልኩም ኣብ ቲክቶክ ኖርማል ለጥፉ ክቡራት ኣሕዋት ኣነ ብቲክቶክ ዝለጠፍ ኮይ ናይ ሶማሊ ኢለ ናይ ሱዳን ማዕለያ ደይብሉ ክንረክብ ንኽእል ኢና ናይ ሶማል ሱፊዝም ኢን ሶማል እንተኢልና ድማኒ ወላ ኢን ኢጅፕት እንተኢልና መዓት ክንረክብ ንኽእል ኢና ናይ ኢጅፕት ብዙሕ ከም ዘሎ ዓንተቦ ተዛሪብና ፀኒሕና ናይ ግብፂ ሱፊዝም ድማኒ ተመሳሳሊ ንህለብዚ رأيو دس زبلة بذكرنا زاوية زناي جبسيو بتعمي قليو سايو سلازي سوفيزم كبرات وات ብዙሕ መልክዕ ይደሎ ነፍስ ወከፍ ማሕበር ከዓኒ ናቱ ኣገባብ ኣለዎ ናቱ ስርዓት ኣለዎ እቲ ናቶም ዝገብርዎ ማለት እዩ ኦኬ ክቡራት ኣሕዋት እስከ ዝድህብሮ ዘለኹ እዚት ጉድ ከመይ ኢለ ክሳብ ሕጂ ዝሓንደረና بحسب لنا دينا خبرات ምናልባት ተራ ነገር ትፈልጥዎ ነገር ከይከውን ዘይጠቅም ነገራት ከይከውን እስከ ዘይጠቅም ትኮይኑ ኣይጠቅምኒ ብዙሕ ትርጉም የብሉን በሉን እስከ ገሊኦም ከአጸላላዕ ከም ዝብለኩም ፈልጥ ወላ ሓንቲ ኣነ ወላ ሓንቲ ሳይድ ግብረ ይብለኒ ገሊኦም እስልምና ክፍለጠሎም አይደሉን እዮም ችግር ዘሎ ምስጢር እዩ ዘይት ነገር ክኸውን ይደሊ ማናቱ ንሕና ሙስሊሚን ስለዝብሉኻ ፍልሊ የብልናን እዮም ዝብሉኻ ኣብ መንጎ ዘሎ ማለት ግን እስልምና ብጣዕሚ ኮምፕሌክስ እምነት እዩ
بتعم كومبلكسي simplify يروم كنغرها خلو قليل يزمسل but it is not at all ስለዚህ ዕድል ክበኩሜ ኣማን ሓሳብ ሓንቲ ክልተ ዳ ኣበን ዕድል ክልተ ዳ ስለዚ ሱፊዝም ቃድርያ ሓንቲ ካፕቴን ዓበይቲ ሱፊዝም ቃድርያ ክትንክፍ ሕብራተዋት ቃድርያ መሰረቶም ካብቶም ዝዓበይ ማሕበራት እዮም ብዙሓት ማሕበራት ኣለው ዝርዝር ኣብዚ ከም ጻልኩ ከሪኦኩም ማዕለያ ዘይብሉ ማሕበር ከም ዘሎ ፍለጡ معات محبراتي دلو أبي اللوزي معاتي تروي له معات زرزري دلو معات شنافري دلو معات زيت أدنى مالتي معات تيبلي دلو زرزير كذا يوداي كبرات فات ما أكلاتهم معاتي بزح دبلا يكون مالتي سلازي إذا سألتات كم زيت تروي صنعكم التنسوم تقوملو الله ككمتي ما أكلاتناتهم الله مسراتهم تكنديت الشيخ مسراتنا نايت محبر زفلطلو صحفاتهم سنداتهم مقابرون الله نايتيوم مسرتنا نايتيوم نايت محبر قدوسان تبايلهم شموم يذكر نابنت ابون ارغاوي اب دبر دامودي دلو ابن فيليبوس اب قدام دبر بيزن الله مقابرناتون زي انايتيوم مسرتنا نايت محبر خونو حجزي نقدت قبرو ابو خيدون لكع كم زبرخاتون رخبو مالتي انت عند بحال او تبل مالت زي ناي سودان ون ببزح له ازي تومب اوف شراين اوف رومي كونيا ازي حجي ببزحي كاب زلو يكبراتوات موران جامبار زيوم حجي وير ميفليف اوردر باشكال اسطنبول زيوم حجي ناي تركاويان يوم ابي ارترا هلو دو خونو we don't know بزخونه بزعبا قدريا لومي تنكف كبلي كبرات وات بزحيو حبرت لكم نتي انا حجيك ساكبل لكم ايكونن ابقدمكم سلازلو بزح كابايت صبيو ايكونكم anyone who is interested كبل خلي كبرات وات اوكي بزعبا قدريا كنا مصينا مالتي قدري definition قدرية اوكي طريقة مجلس عبد القادر جيلاني اذا حجنا عبد القادر جيلاني اذا قدرية زبالو اذا جبرتنا ارترا حجي كابو يوم كابتو قدرية كي كوري ترفني اذا عبد القادر جيلاني حجت محبر نسود مسرته انت تباهيلو قدرية تباهيلو قادر شمو قادر سلو بشمي دصوان عبد القادر زبل بمزح يشم تقوم تخينا ما صفر بلي كابو خونو خو اليوم كبراتوات ات زنبرلو غزي كاب شحن 77 8 كم زنبريتي تاريخ ناتو كم تريو دلكم زحبر التنسو مسراتن اي تبحبر كوينو استولدلو اب ايراني ودي ايراني ببقولو ايراناوي كبراتوات ببقولو ايراني انت دا ايران كوينو شيعان كهون خلطو ويس سني اب بغداد جين ميتو زموتلو بشحن 266 اب بغداد ميتو اتي نسو زموتلو اتي نسو حجي اب بغداد يتماهيرو اتي نسو زمسرتو ماكل كا خمس تريو دلكم ايو خبراتات اجت مسراتي نايتك قادريا زبالي ابزي غزي امولو علم الله بتاع حيالي قادريا امولا عالم فل زخونه محبري مع ጨናፍሪ ዘሎ ኣብ ዝኮነ ስለዚ እዚ ቦታ እዚ ሕጂ እንታይ እዮም እቶም ኣባላት ናይዚ ማሕበር እዚ ልክ ኣብኡ ክኸዱ ደሊ እንታይ ክብለኩም ኢልያ ክብራት ዋት ኣቡነ ኣረጋዊ ንኣብነት ንውሰድ ኣቡነ ኣረጋዊ ካብቶም ትሽዓተ ቅዱሳን ሓደ እዩ ኣብ ሻድሻይ ክፍለ ዘመን ይገለ ዝመፀ እዩ ኣብዚ መሬትና ማለት እዩ ካብቶም ትሽዓተ ቅዱሳን ትበሃል እዩ حد نسو كابتن شعات قدوسان بزحات قدامات مسرتهم حد خابو زي دبر دامو دي دلو اب تግራይ ዘሎ عبي قدام تمسرتو ابو خويني مهر نيرو ابونا ارغاوي بشمو قدام تمسرتو كساب حجيت ابو خافلستلو اتقندي ابونا ارغاوي جين بتخسانات عملو
ኤርትራ አለው ኣብ ሙሉእ ኢትዮጵያ አለው ሕጂ ብሙሉኦም ናቶም ሰረቱ ታሪክ ህይወት ናይቶ ኣቡነ ኣረጋዊ ኣበዩ ኣብ ትግራይ ሕጂ ንሕና ምስ ህዝቢ ትግራይ ርክብ የብልና እንተልካ ሓሶት እዩ ኣቡነ ኣረጋዊ ዘይብል ዳርጋ ወላ እስላም እቶም ሙስሊም ኤርትራም ዝብልኩ ኣቡነ ኣረጋዊ ወላ እቶም ካቶሊክ ኣቡነ ኣረጋዊ ዘይትብል የላ ወላ ከኒሻ ገለ ኣቡነ ኣረጋዊ ወላ ብፍላይ ደቀ ኣስመራ ማለት እዩ ስለዚ እዚ ቃድርያ እዚ ኮይኑ እትናቱ ብዙሕ ኣብ ባግዳድ ማእከሉ ግን ኣብ ባግዳድ እዩ ማለት እዩ እቲ ዘመን ዝነበረሉ ኣብ ግዜ ዓባሳዊ ካሊፌት ማለት እዩ ዓባሲት ካሊፌት እዩ ሕጂ ክሓተኩም ክብራት ተዋት እዞም ዓሳውርታት ኣለኹም ጀበርቲ ፍሉጣት ቃድርያ ንሱ ብዙሕ ኣይኮነም እዞም ሶማል እዞም ዳሩድ ቃድርያ ናይ እዮም እዞም ዓሳውርታ ሞስ ፕሮባብሊ ካብ ምስዒራ ኣለና ታሪክ ስለ ዝብሉ ናይ ቃድሪ ሱፊ ማሕበር ዶ ይኾኑ ኣባላት ባይዘወይ ነፍሰ ከፍ ቀቢላ ርክብ ኣለዎ ምስቲ ናቱ ማሕበር ኣለዎ እቶም መሻይኻ ናይቲ ቀቢላ ኣብ ገለ ማሕበራት እትው እዮም ማለት እዩ ስለዚ እዚ ይመስል ብዛዕባ ሱፊ ብዙሕ ነገራት ክንዛረብ ይከኣል ሕቶ መልሲ እንተሊኩም ከዓ ሰምዓኩም እየ ዝያዳ ኣብ ሕቶ መልስን ክብርትዕ ስለዝኽእል ከስፍሕ ስለዝኽእል ክብራት ተዋት ሓደ ንግበር ለንቀነ ትሚልኩም ትሰምዑ ኣለኹም ኣይደነው ቆያ አንተ ተኾንኮ ብዙሕ ታብታብ ምስ ገበድኩም ታብታብ ግበሩ ክብራት ተዋት ኣለና ዲና መን የለውን ድም ሰድ ግብር ነበሩ ሕጂ ብምክባር ክብራት ተዋት ዝኾነ ካሊእ ኣየድልኒ ዘየድል ቃላት ኣየድልኒ بمكبار حتى مرسنت لكم سمعكم حراي أمان حتى يدلنا مجمرة حمي أمسها السلام كبيت مسي اوكي كمي لحظة انتك حتى كان لي مسلكة قلت انا حتى خيط هو كم زي حسب سنتي كم مسلكة اسلام الناسي complicated خومي كحكي كرغاغس تغاغس yes very complicated هو حجي انت اب اسلمنا بتاع مغللي ترديكاني اتي مسرتنا توخا انت يمسلكا بحاجه فتاريخا تامن حاجه كان ايبولو ولاد يبولو حاجه معناتي انتم كلهم كاني لغات استفال على غيزي لغات يقبل التهمانات نخفلتهم معناتي حاجه فتار مقارن قال اي يبولو ساسا يبولو معناتي أبكالا هيمانوت رئينا جن ولا لوجيك تحنقول كمان ما نفسك قبله ويدما كتردو كمان هيدخلنها سلازي أبزي حتى كادلي سلم الناس بتاعم سيمبل بحر لي فتار إيماني زبلكا يا هجي حراي anyway هجي مالسي كلتا بليون دخلو أمانت كرسنا لون أبنت أيتقبلون مالا دينا تخرسنا هم تبتشيكا كم أبرهاتك خمي مالت كريستنا سي اب كريستنا نابنت كلته لعل خلته بليون الو تخطالي مالتي كاب سلمنا بزق جيزس توم امنت كريستنا مزبوزحو نو حجي ازيوم سا ايتردوون مالت كادي نخرسنا يردوون مالت كادي اوكي تبو انت يمسلك ولا هجي اب كريستنا عند حدا من حجي انوي بزح كمان بحصرا بلامو ابتر اسنا احنا معناتو لو من اي صوفي انا هايمانوت كمزي ديكونه اسمنا very complicated امنتي very complicated نعم سلدي فلت كان تكون تخيل ولا نحا كمان complicated ولا نحا كمان complicated نايدا ام ابيبي كو مصحف قدس ابيبي قران ابيبي انت هتقبر تنبوا مصحف قدس انت هتقبر تنبوا مثل صبوي كله تفوتو صبوي قران سلد الزكاه قران سلد الزكاه قران مصحف قدس كتنبوا على كاي بلكاي معناتو القران كتفلطو تخينكا تردو تخينكا مصحف قدس حتنبب مصحف قدس القران ايتردونها لا anyway حجي أبزع نعم أمان أنا أبزع الزكاة أمان نعم كل الكيني بالمتان قرآن كتنبب قرآن أخول إسلامي تحين كاس قرآن أخولي نعم حكي نغت فلت كل نجر قرآن تايب لك عم سلكا ما أنتن تحس كذا حرا حجي أب شوف نزار حجي كبرها أبي إرترا وديها أبي إرترا صوفي كندي محبر له كندي دخول محبرات صوفي زمر له اوكي انا غنقرك حاجه انا حجي بزعبه صوفي زي خستاي مالت اب كمزيتات انا انت يعمل سيليكا سني سنو خوينو قالو خوينو اسلامي حدي اسلامي
اسلامي زبال بحد فتاري ናይ መወዳእታ ልኡኽካ ነቢ መሐመድ ማለት እዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ብኡ ማለት እዩ እቶም ካልኦት ልኡኻት ከዓ ከም በዓል ሙሴ ኢየሱስ ልኡኻት ምዃኖም ነኽብሮም ማለት እዩ ተረዲካኒ ልኡኻት ስለ ዝኾኑ ማለት እዩ እዚ እቲ እስላማይ ዝበሃል ኣነ ሓቲተካሲ ኣብ ኤርትራስ ክንደይ ሱፊ ራይ ኮምፕሊኬትድ ትገብሮ ኣለኻ ራይ ኖ እዚ ሱፊ ካባኻ ይድሰምዑ ዘለኹ ኣነ እንጂ ኣብ ኤርትራ ትሪኦ ለኹም ተኽብራ ሰሚዐ ይፈልጥን ኣነ ንዓይሲ ኮምፕሊኬትድ ገይርለይ ኣነ እንታይ ሓቲተካ መሲልካ ሲምፕል ጌርካ ኣብ ኤርትራሲ ክንደይ ሱፊ ማሕበራት ኣለዋ ፅቡቕ እሞ መልሰልካ ኣነ እዚ ሱፊ ዝበሃል ኣነ ብኤርትራ ተወሊደ ዓብየ ስመራ ተረዲካ ወዲ ስመራ ኣነ ሰሚዐ ይፈልጥን ሱፊ ዝበሃል ኣነ ሱፊ ኢሉ ዝተፋለጠኒ ማንም ሰብ የለን ተረዲካኒ ካባኻ ሕጂ ሰምዖ ደለኹ ወይ ድማ ኣንቢበኻ ዝፈለጥክዎ ኣሎ ብዚ ማለት እዩ ኣብ ኤርትራ ኮይነ ውሽጢ ብኤርትራ ግን ኣነ ሱፊ ኢሉ ዝብል ኣስላማይ የለን ኦኬ ፅቡቕ ከም ዘለኹ ንህ ዘይና እቲ ዘረባኻ ሕጂ ንኣብነት ኣብ ኤርትራ እዚ ናይ መውለድ ኣልነቢ ዝብሎ ናይ መሓመድ ዝተወለደሉ የብዕሉ እዮም ሓቀይ ኦኬ ንሱ እንታይ እዩ ሕጂ መን ይትስ እዚ ሕጂ እንታይ ይድበሃል ኣሎ መሰሊካ እቲ ሰብ በዓሉ ደምፅዎ ነገር ኣሎ ኣብ ሕጂ ኣብ ቁርኣን ዋላ ብሓዲስ ከምኡ ዝብል የለን ነቢ መሐመድ ኣኽብርዎ ድብል የለን ተረዲካኒ ዝተወለደሉ ክብርዎ ድብል የለን ተረዲካኒ ሕጂ እቲ ሰብ በዓሉ ደምፅዎ ደበሎ ንዕኡ እቶም ኣፍልጦ ዝነበሮም ከዓ እዚ ጌጋ እዩ ዝግበር ዘሎ ሲ ኣብ ግዜ ነቢ መሐመድ ዝነበሩሉስ ኣይተገበረን ዋላ ክታብ የለን ተረዲካኒ እዚ ደርጋ እንዳበለ ሕጂ እንዳተረፈ ኣሎ ናይ ቀደም ወለዶታት ይኽብርዎ ገለ ዝሓድሽ ወለዶ ግን ዝኾነ ነገር ብኤቪደንስ ኢኻ ትኸይድ ኤቪደንስ እንድሕር ዘየለ ክትቅፅሎ ወይ ክትቅበሎ የብልካ መሪሃትልካ ከም ተስፋ ገበር ክነግረካ that's why very complicated بالكم مسلمنا no evidence كل جزء بإيفيدنس كنت كيد عليك evidence እንድሕር ዘይብልካ ትርጉም ይብሉን evidence ኣማ ክላስ መራሲ መውለድ አልነቢ ኢሎም የብዕሉ እዮም ኣብ ኤርትራ ጽባና ኣብ ሱዳን የብዕሉ ኣብ ግብጽ ይበዓል እዩ ኣብ ስዑድ ዓረብ ኣይፍቀድኒ ኣይበዓል እዚ ሕጂ እንታይ ይበሃል መሲልካ ብክስታይ ቢድዓ ይበሃል ደይ ነበረ ማለት كل سب كترديك جوجي ماردي أبي إرترا دبعلو جوجي هو بعد يقولون جوجي هو جوجي بدع قبر له بس ما راملو ماردي هو بدعي أب سودان كه بدعي بدعي هو مغنياتوس يلن عرفتي قرآن سي أبعول زبل يلن that's why come complicated بالكم كبرات no تسمع أمان تمسكا أيكو سأنا فلوت أيكونا سأنا فلوتو اسلمنا سي رأيو أبي إرترا ملوء سي الشيخ مفتو له حدش هيكون كل جاي يزبعل نيرو حدش جمرونا يكون انا لك انا خمس سنتين يبعلني انا يبعلني حجد ساكيركا سلفي كان كذا سلفي ده لا السر يكون عبد جوز كان سلفي تمام كفلت جميره كنبب جميره رديكا حبيب جميره زي نعبنت اللودي رديكا كل جزء كم زنا يبوخا حسكات خيط تخونكا اتنا يبوخا عمالة تفتشو لك تنبب عندك صباح أبوخا يدعنا كان أبويسي انت عينة عيمانتي زغتني راشنال لوجيك خونا انو ترديك أبانا الجنة عبنت أبكالو تحقرات أبكالو أرئيس خيطو كامبري بعراج زملو كله أكوند بعدين دي تغير كاجي بيرا عملو كستاين دي كبرات انت بشركة حجي نعي وانت بشركة ابتي انا تكا ساندها ابتي انا تكا تصباب على بخاد توند لها نو جبتنا تكا تصنح عنده حجي سخا نعسخا حجي كم اسلامي متنسي ابي ايرترا كنديس صوفي محبر አሎ بزعبا زي صوفي محبر زلكا افلطو حبرني لك نسخ انتي تأمن يا حدث كوان نسخ بيناي صوفي ألخا نتسوفي أبالو ديخا تدقفو ديخا ويش نعخا بدعايو زبل حتوتات حتى كاخلي مهناتو كله إسلامي
ናይ ሱፊ ተኸታሊ ማለት ኣይኮነ ንኣብነት ወሃቢ ተኮይኖም ኣይክተሉን እዮም እዚኦም ናይ ሰለፍ እንተኮይኖም ኣይክተልዎን እዮም ተረድካሎ ሕጂ ግን ኣብ ዓለም ዳርጋ 90% ኻኒ ሱፊ እዩ እቲ ሙስሊም ማለት 90% ኣብ ዓለም ሱፊ ሕጂ ንስኻ ናይ ውልቅኻ ርእቶ ግደፎ ኣብ ኤርትራ ዘሎ ሱፊዝም ግን ኣጋጣሚ እንታይልካ ኣለኻ ኣነ ኣፍልጦ ኣይነበረንን ኢልካ ከምዚ ክስቶ ማለት እዩ እዚ ከሊል ዝበሎ ማለት እዩ ከሊል ኣነ ብኤርትራ ከለኹ ፈልጥ ኣይነበርኩን ኢሉ ከምኡ ትኸውን ዛስ ዋይ ሕጂ ንስኸው እቲ ዋላ ሓንቲ ናይ እስልምና ነገር ክንዛረብ ከለና ብፅልኢ ንዛረብ ዘለና ስለ ዝመስለኩም ኣፍልጦ ስለ ዘይብልካ ወይ ስለ ዘይብልኩም መብዛሕትኩም ሕጂ ከም ሰብኩም ኣብ ደገ መፂኩም ናይ እስላሞፎብያ ድብል ጥራሕ ርቑሑ ስለ ዘለኩም ብዛዕባ እስልምና ኣነ ንኣብነት ክዛረብ ከለኹ ብፅልኢ ዝዛረብ ዘለኹ ይመስለካ ማለት ሕጂ ኣማን ንዓ ኣይፈልጥ ስለ ዝበልካኒ ወላ ሓንቲ it is finish ቀደም የድብለካ ዶ ቀደም ኣብ ንእስነት ሕጂ ኣብ ኤርትራ ፈሊጥካ ሱፊዝም ፈሊጥካ ሕጂ ይፈልጥ ተረዲካ እምነትካ ሓራይ ትፈልጥ ፅቡቅ እንኳ ፈሊጥካ ሕጂ ፈሊጥካ ኣላ ሱፊዝም እንታይ ከም ምዃኑ ኣብ ኤርትራ ሱፊዝም ከም ዘሎ ትፈልጥ ኢኻ ምክንያቱ ንስኻ ብኡ ከለኻ ስለ ኣብኡ እንተ ብፍላጥ እንተ ብዘይፍላጥ ከምቲ ናይ ኣቦታትካ ትኸይ ስለ ነበርካ ክንደይ ኣብ ኤርትራ ክንደይ ዓይነት ሱፊ ኣሎ ሓቲትካ ዶ ማሕበራት እንዲ ኣለዋ ኣብ ኤርትራ ብትኽክል ክንዲ ዝኽብለካ ኣይከለኒ ብትኽክል ክንዲ ንኣብነት ከም ዝብለካ ዘለኹ እዚ ሱፊ ብዙሕ ንዝኾነ እስላማይ ተሓቲትካዮ ንኣብነት ብሕልፊ ወዲ ስመራ ገለ ብኹሪ እዚ ትብሎ ዘለካ ብኹሪ እዝኒ ድኾኑ ተረዲካኒ ናይ ባዕቂ ዝኾነ ወዲ ስመራ ተሓቲትካዮ ስለዚ ንዓይ ከተመስግኑሉ እኮ ኣለኩም ንምንታይ ከመስግነካ እሞ ንምንታይ እዚ ሱፊ ኣነ ክነግረኩም ነቶም ሙስሊም ዝምህሮ ዘለኹ ከበዝሕ በቲ ሓደ እዚ ሕጂ ሱፊ እንታይ ጥቕሚ ኣለዎ ንዓይ እንታይ ጥቕሚ በኒ እንታይ ቤነፊት ኣለዎ ንዓይ እስኻ ዳ ፈሊጥ ሕጂ እኮ ከምዘይዋፃእካ ፈሊጥካ ኣይትኽተሉ ቤነፊት የብሉን እዚ ንዓይ ንዓኻ ኣየብሉን ግን ስድራ ኣብ ኤርትራ ሙስሊም ዶም ነይሮም ስድራኻ እያ ብድዓ ገብሩ ነይሮም ማለት እዩ ገየጋ መገዲ ኸዱ ነይሮም ክስታይ እንታይ ይመስለካ ኣብ ዝኾነ ከምዚ ወላ እስላማይ ኮንካ ተረዲካ ብሙሉእ እቲ እስልምና ትፈልጦ ኢኻ ማለት ኣይኮነን ኣባላይ ተረዲካ yes that's why complicated ክትፅዕር ኣለካ that's why ኣማን that's why ሕጂ ምፂካለ thank you እቲ ነዝበልኮ ገየጋ ነይሩ ንስኻ ዝበልካያ ግን ልክ ኣሎ ንኩሉ ክትፈልጦስ ክትፅዕር ኣለካ ኢልካ yes ኩሉ ክትፈልጦ ክትፅዕር ኣለካ that's why ኣነ ክትፈልጥ ቀሊል ኣይኮነን complicated እዩ ብቕልል ዝበለስ ከምዚ ኢልካ ፅና ሓንሳብ ብቕልል ዝበለስ ከምዚ ኢልካስ መደምደምታ ትበሉ ይኮነን እስልምና ዝበልኩ ንሱ እቲ ቤዚክ እንድሕር መፂኻ ኣብ ካልእ ኣርእስቲ ከተወካ እምበር ክርስትናይ ኮምፕሊኬትድ ክርስትና ሓደ ብለካ ክልተ ብለካ ሰለስተ ብለካ ኢየሱስ ተወለደ ኣምላኽ ብለካ ተረዲእካ እዚ ኮምፕሊኬትድ ንዓኻ ኮምፕሊኬትድ እዩ እንታይ መስልካ ወላ ንዓ ኮብርሓው ሓተካ ኢየሱስ ኣምላኽ ዲ ዋላ ልኡኺ ክነግረካ ነቶም ክርስቲያን ከይድካ ሕተቶም ንስኻ እንታይ ኢኻ ክርስቲያን ደይኮንካ ኣነ ዛውለታ እየ ሕጂ እንታይ ግብሮ ሲልካ ብዛዕባ እቲ እምነት ምፃእ ንሕና ብዛዕባ እቲ እስልምና ሕጂ ንስኻ ኣነ ንዓኻ ንውልቅኻ እንታይ ተኣምን ይሓተትኩኻ ምናልባት እውን እዚ ትዛረቦ ዘለኹ እውን ኣፍልጦ እውን ዘይብልካ ኢኻ ትመስል ማለት እዩ ሕጂ ሓተካ ሕጂ መታ ንኩላትኩም ኣፍልጦውን ክኾነኩም ክብራት ውዓት እዚ ሸክ እስማዒል ትበሃል ትፈልጦ ዶ ስታይ ሸክ እስማዒል ኢብራሂም ሙክታር ኣይፈልጠን ክዕሶልካ ይክእልና ኣይትፈልጦን ሸክ እስማዒል ኢብራሂም ሙክታር ኣይፈልጠን ሓራይ ከብለልካ ኣነ ሪኢኻ ኣለካ ድከታተል በዓል ብዙሓት ኣለዉ ተረዲእካ ብዙሓት ኣፍልጦ ዘለዎም ናይ እስልምና ኣለዉ ዝፍጠሎም ኣነ እቲ ሙፍቲ ናይ ኤርትራ ዝነበረ መን እቲ ሙፍቲ ቅድም ዝነበረ ዝተምሃሩ ሙፍቲ ናይ ኤርትራ ዝነበረ ኣይ ነዊሕ ኮይኑ ሎንግ ታይም ስለ ዝኾነ ኣይዝክሮነ ኣብ ኤርትራ ዘሎ ሙፍቲ ሕጂ መን እዩ
I have no idea. يذكروا بنا أنا كالي زكاة تلاقي أنت مشيلكم تعايد قبر دل أنا إسلامي زي أبي سمار أبي إرتراين بركاندا إرترا long time كوينو صعبة long time كنت عمتها كوينو هندي 20 years كوينو هالبرتاني أسرع عمل 20 years يبل كان دركب بستاي سدت أبيلنا سدت حزننا إذا عارك أفتحت الصراحة حسود تاقيا كم زي كبراتها تحت الصنع تمهر كم سبكة إسرع عمل توزيك على حتى كسايكو يا كيلي لكوي كل الكبلو خدها من كوي حجي رأيو أزي شاش معيلو إبراهيم مختار دبار نتبي إرترا دلو مفتي حويو الشاش سليم مالتي حواتيو أب كندا دنبري نسو بزعبا نايسلمنا تاريخ مصحف صحيف الله بإرترا مالتي كجزء أي جزء كون علىه إتي مصحف دماني كم زت رواد لهم بزعبا أمازون كنت جزء أدخل لهم بزح حسد كله أي for sure 100% حسد كله أي ناي كيندل تلكم تسأجا ما يكونن كالاليا بكساين تحينا جين بمصحف كيندل تكم تحيكم 10 أشياء هارد سوفت كوبي هارد كوبي تخينا 377 قصات اللوا كبرات خان حجي زي ما تحف زيها milestones in the history of Islam in Eritrea تقول مالتي أرستا بزعبا تاريخ اسلمنا يدبل of course ناي ولك وسايو هايمانوتاو مراحي سلطهون خانا هايمانوت كساح قبري أبزي بزعبا تيا مصحف قرب دحر بايتا هيبولو أبتي دحر بايتا كساح قبر كله حجي كبرات وات علو قرب قصات كم قدحيلو أعميت له حيالي كمان بريفيس علو بزح قصات يبلو أخولين ريفرنس إريتريا فاكتس قال نجارات علو أبيسينا فرس كونتاكت أبزي كوبي بتاع مصحف دولي كبرات وات أخول مصحف دولي موكس مالبي سلازي كم كسايلوس بزح أبو غير له كبرات وات أوكي حجي أبتي أبيلو النقاشي معات قصي دلو وانت تقول لا ده هذا لا درجي anyway extract بزعبازي أبيلو وكل دو كونك سايبس غير له خبرات هات قال extract يدلو أبتي introduction 4 ناي صوفي محبرات كم دولار يتقص 4 أبي إرتراسي 4 صوفي محبرات كم زلوا يتقص زين 4 زبلن أبعلو مصحف عميت أودلو مالتي أبيلو أوكي أبتي قصات هلو أبزي حجر أيو كبرات وات سلازا أبتي مصحف بزعبا أب chapter 5 أب معرف حموشته كتجزوات خوليهم أب معرف حموشته نايتا مصحف بزعبا صوفي أوردر أعميت له أب إرترا حجي 4 صوفي أوردرات كم زلا صحيفوا له مالتي بزعبان صحيفوا له سلازي زخون سب حبرتها زدلي كأب متخيلي مالتي قداميتي قادرية يعني تيادو لكم صارحو قادرية زي كاب إيران كاب عراق زمصه قادري ودي جلاني زمسرتو عبد القادر جلاني نسو ناتو محبر اب إرترا ጨንፈራለሁ ማለት ነው عراق حجي قال يوم كاب عراق زمصانا هنا مس عراق بعداد فقرت اللوم بزحيت يغرمو فلاي مس غزي عباساويان ማለት ነው عباس العباسي زبلو سمعكم فوتوتانكم براتها سلازي ابزي حدا قدريا له سلازي انت اب إرترا قدريا محبر له زبل انت حليو
we have to know እንታይ ቃድርያ ማለት እንታይ እዩ እንታይ ትርጉሙ እንታይ ዕላምኡ ከመይ ዝሰርሕ እቲ ካልኣይ ሻድልያ ዝበሃል ማሕበር ኣሎ ሻድልያ ካበይ ዝመፀ ሕጂ ሻድልያ ካበይ ዝመፀ ሻድልያ እስከ ንርአዮ ክብራት ዋት ሻድልያ ሱፊ እንተጣ ፈትሽና ብዛዕባ እዚ ትርጉሙ ናቱ ማሕበሩ እኩል ሓበሬታ ኖርማል እቲ ማተር ኦፍ ክሊክ እዚ ሻድሊ ማሕበር ኣብ ኤርትራ ዘሎ ሕጂ ካበይ ይመፁ እስከ እዚ ሸደሊ ዝብል ቃል ሰሚዕኩም ትፈልጡ ዶ ብራህተዋት ሸደሊ ምናልባት ካብኡ ዶ ትኸውን ሸደሊ እንታይ እዩ እቲ ናይ ሱፊ ማሕበር ሂወት ኣብቲ ናይቲ ሕብረተሰብ ባህልን ልምድን እዩ ዝተሓዋወስ ብራህተዋት ብፍላይ ምስ ግዜ ኣካል ሂወቶም እዩ ዝኸውን ንኣብነት ኣቡነ ኣረጋዊ እንተልካስ ዳርጋ ኣብቲ ናይ ክርስትና ኣማነ ኦርቶዶክስ ኣካል ናይ ሂወት እዩ ኣምና ኣረጋዊ መሓረና ኣምና ኣረጋዊ ከምዚ ብትምሕል ብስም ኣምና ኣረጋዊ ትብል ፀበል ኣምና ኣረጋዊ ትብል ኣምና ኣረጋዊ ክሳለሜ ትብል ኣካል ናይቲ ኦርቶዶክሳዊ ሕብረተሰብ እቲ ኣምና ኣረጋዊ ኣሎ ማለት እዩ ኣብ ናይ እስልምና ከዓ ተመሳሳሊ ኣሎ ሕጂ እዚኣ ሸደሊ ትብል ቃል ኣብ ኤርትራ ኣላ ሸደሊ ኣቋንና ድዩ ኣቋንና ይመስለኒ ኣብ ትግረ ብፍላይ ዞም ትግረ ሸደሊ ይብሉካ እዮም ካብቲ ናይ ሱፊ ማሕበሮም ዝመፀ ትኸውን ሕተቱ ማለት እዩ ስለዚ እዚኦም እዚ ሸደሊ ኦርደር was founded by Abdullah Hassan al-Hassan ሸደሊ ኣብ 13 ክፍለ ዘመን ዝተመስረተ እዩ ኣብ 13 ክፍለ ዘመን ዝተመስረተ እዩ ሕጂ ዝተውዕሉ ክብራታት መብዛሕትኦም ኣብ ኤርትራ እንታይ ብላ መስልኩም እስልምና ኣብ ኤርትራ ናይ ጥንቲ ጥቅምቲ ዝነበረ እዩ ኣብ 7ይ ክፍለ ዘመን ዝኣተወ ይገለብሉካ እዚ ኩሉ ግዜ ነገረኩም ፅውፅዋ እዩ መብዛሕትኡ እስልምና እዚ ከባቢና ኣብ 11 ክፍለ ዘመን 12 ክፍለ ዘመን ገለ እዩ ኣስፋፍሑ ሽዑ ማሕበራት ተመስሪተን ማሕበርቲ ተመስሪቱ ማእከል ክምስረት ትኽእል ኢኻ ማናቱ ሰበቕ ፍሉጣት ማሻይኻን ስለ ዘለውካ ማሕበር ተደየለ ትርጉም የብሉን እቲ ህዝብስ እንታይ እሞ መን ክምህሮ ተረዲኩም ኣሎ መን ይክምህሮ ስለዚ ቃድርያ 12 ክፍለ ዘመን እያ ሸደሊ ከዓ 13 ክፍለ ዘመን እያ መስራቲኣ ኣቡ አልሐሰን አልሸደሊ ዝበሃል እዩ is loved by millions of around the world. Many followers, Arabic seekers of the Shadali order are known as Shadalis. And a single follower is known as Shadali. It has historically been important influence in Ma'arab. Abzen Ma'arab زقنا هجرات كأني أب جبسون مالتي. أبزن Ma'arab بعد موروكو بعد تونسيا ليبيا ونقول من البات أبتيكساي Ma'arab بحفشان السنين. قالوا أي كأني الجبسي أب جبسو تلي بإثراء حمد الله فلوت خبرات واحد. أزي first mosque was built around 600 بال جبية إنديغو. زيهم جبر تحسد ندقدفو شدش ميت عام تمرات مجمرة أسلمنا وناين بران. محمد سيك بتت بحلون كسبقون أسلمنا أي جمرن. around شدش ميت جميرو يبلغها حسد ندقدف. ስለዚ ኣብ ሜካ ማንስ ቦታ ይነበሮን ኢንዲጎ ጀቤ ብታ አንተበይ ንደሳለ ታይት ብሎ ርኩ ጀቤ ታኪበን ንደሳለ ፈራራ አርዒድወን መስለን ደሳለ ጀነራል ደሳለ ኮሳይና ብሎን ካብ ስራሕ ኮነስ ጉጎይ ናብሎን ጀቤ it has historically been importance influence in the Ma'arab and Egypt and with many contributions to Islamic culture. እቲኦም ስለዚ ኣብ ካበዩ እቲ ሰብኣይ ግን መን እዩ እዚ ሸደሊ ዝበሃል ሰብኣይ መን እዩ ኣብዚ ብራንቸስ ፋሲያ ዝበሃል ኣሎ ዳርቀውያ ዝበሃል ኣሎ ገለ ኢማም ሸደሊ ኣብ ግብፂ ማእከሉ እዚኦም ክብራቷት እቶም ሸደሊ ኣብ ግብፂ ኣሎ ማእከልናቱ ኣብዚያ ትኸይድ ትነግድ ማለት እዩ ኣበዲ ክበካይ ሓንሳብ 2-3 ስለዚ እቲ ማእከል ኣብ ግብፂ ናቶም ማእከል ኣብ ዘሎ ግብፂ ማእከሎም ማለት እዩ እዚ አልሐሰን ዓዱ ኣበዩ ንፍለጦ
ግብፃዊ ማለት እዩ ክቡራታት ትሪኦም ኣለኹም እዚ አቡ አልሐሰን አልሸደሊ አቡ አልሐሰን አሊ ቢን ዓሊ ኢብን ዓብደላህ ኢብን ዓብዱል አልጃብር አንታ እዚኦም ጃብር ዝብሉ እኳ ጀበርቲ ክኾኑ አልጃብር አልሐሰኒ ወል አልሐሰይኒ አልሸዲዲ ሽሙ ረአዩ ክቡራታት ሽሙ ረአይዎ እቲ መስራቲ ናይዚ ሰብኣይ አቡ አልሐሰን علي ابن عبد الله ابن عبد الجبر الحسني والحسيني الشدلي أرسلوا ناس الشيخ الشدلي كاب شد شميتين تسعة سلستن كساب شد شميتين حمسان شد الشن زنبرة مالتي بناي حجرة بناي قطعة ناي أوروباويان كاني كاب شحن 296 كساب شحن 358 زنبري مالتي عب غزي زاغو داينست ود اولي was an influential Morocco ود Morocco عدو Morocco كبراتات Islamic scholar and the Sufi founder of the Shadili Sufi order كبراتات ود Morocco درجة of كتب الأخبار إيمان الشدلي this image taken on holy أروس شوال ود Morocco كبراتات رايو نازت خطل مالتي جناتو ناتو تبل موروكو قندي زموتلو بوتا جين اب غبصي ميتو سلازي اب غبصي تماهيرو سنيو ناتو مالكي خا ناتو زخطلو مالكي زاسواي سو مالكي بسودان يمدلو بزحي سلازي ازي نغرزي اب ايرترا الو كالمعتي سفح دبله كنزارب نخون جود حنت رخبنا لنا كالي ثمانية دبال خلو سالساي ثمانية من يوم ثمانية خان رهو منا ثمانية أبي يمدلو ثمانية اوكي اندونيسيا اوكي ابزي كمتصلا ازيوم كاني ناي سمانيا كبراتوات محمد السامن المديني اذا حدشيتو اذا حدشن دي كبراتوات زي الشيخ محمد بن عبد الكريم السمان المدني المدني بشحن شو عتميتين سب 10 استولدي was a scholar descended from the Islamic prophet Muhammad كاتب ناي محمد ولدو he was a Sunni with a Shari understanding of the field of Aqidah and Shafi'i نا شافعي مالتي فقه نا حق مهوريون and adheres to Junaid al-Baghdadi in the field of Sufism يبل مالتي أبزي من البات تأكسيد لكن ثمانية كن رخبا علنا ثمانية أبع على إندونيسيا لو خبراتوات من البات دحارز مسألة خون هالي زي ما يمتوم ناي أبع على بنغلاديش أبع على إندونيسيا ببزحي زركو نايز ما حبرزت خطلتي أبع على إندونيسيا قلن ترابو أبي إرتراح الله ثمانية دبالو أوكي الترابع أي كان تايلنا له سلازي هو سجاب إندونيسيا حوات الله مالتي يقول براتا ولا إندونيسيا حتكاس ساعات قبر مالتي التنصم أوكي ثمانية صوفي أوردر